on that servant that is performing the 100 rak'ats, Allah subhanahu wa ta'ala will grant them 70 wishes. The least of them is total forgiveness, maghfirat. One nazar, 70 wishes granted, and the least of them is maghfirah. So 70 nazars, this is by Sayyidina Imam al-Ghazali. So when you start to pray the 100 rak'ats, Allah subhanahu wa ta'ala will look at you 70 times. Awliyaullah have said also that who prays 100 rak'ats, Allah subhanahu wa ta'ala will send on him 100 angels. We are all in need of angels. 100 angels, 30 of them will give you the good news that you are from Ahlul Jannah. 30 of them will give you, will defend you from being in fire. 30 of them will prevent you from being seduced by this dunya. And 10 of them will prevent shaitans from flowing on you, from flying on you. So 100 rak'ats, 100 angels will come, give you the glad tidings of Jannah, prevent from you nar, prevent from you dunya, prevent from you shaitan. So pray. Pray 100 rak'ats if you can. And I'll finish with this. This is mentioned by Uftadi Hazratli. Hazrati Uftadi. You know who is Hazrati Uftadi? Hazrati Uftadi. He's a sheikh in Bursa. He's Waliullah from Awliyaullah. He is the sheikh of Aziz Mahmud Hudai. Mahmud Hudai. قدس الله سرهم أجمعين. He said that when Rasulullah sallallahu alayhi wasallam appeared to him, all the sifat of Allah subhanahu wa ta'ala in 18,000 worlds and more, he prayed this 100 rak'ahs after Isha for shukr. I'll repeat it. We are supposed to find out the appearances of Allah subhanahu wa ta'ala's beautiful names and attributes in this creation. You are supposed to see his tajalli, his manifestation in the world around you. We have doctors here, but I've seen patients that are on autopilot. Doctors have nothing to do with it. They hang them on the medicine, they hang the other one on the same medicine. One dies, one lives. You see, as a doctor, you see muhyi, the one that gives life, and you see mumit, the one that takes life. So in your work, you have to see the actions and the manifestations of Allah subhanahu wa ta'ala's beautiful names and attributes. You see, Ya Rabbi subhanak, you are haqqan, muhyi. I did everything for this patient, but I knew that he would not make it, but he made it. I did everything for this patient. I thought he would make it, but he didn't make it. Haqqan, you are muhyi. You are the one that gives life. Haqqan, you are mumit. The one that takes life, and so forth. Allah subhanahu wa ta'ala has characteristics and attributes you have to observe in this world. That's why he gave you the eyes, that's why he gave you the ears, and that's why he gave you the aql that is in the heart, that is nur, nur in the heart. He didn't give you the eyes to watch March Madness. MashaAllah, everybody is watching March Madness. Okay, madness, alhamdulillah. He didn't give you the ears to watch gossip, to hear gossip, and to hear this and to hear that. He gave you the eyes and the ears to see his actions and manifestations. So Rasulullah sallallahu alaihi wasallam, in 18,000 worlds that Allah subhanahu wa ta'ala has created and more, according to the letters of Bismillah ar-Rahman ar-Rahim, Awliyaullah have said, Bismillah ar-Rahman ar-Rahim, when you mention it, you mention 18 letters. When you write it, you write 19 letters. So they say the creation is 18,000 worlds. For each letter, 1,000 worlds. So Rasulullah ﷺ has seen the manifestation of Allah subhanahu wa ta'ala's asma and sifat, names and attributes, manifesting in all the 18,000 worlds and more. It is said if you break the letters of Bismillah ar-Rahman ar-Rahim, it becomes 22. There are three more letters that you don't mention them unless you break the names. And these are attributed to alamul af'al, alamul sifat, alamul zat. That is something different. We don't have to go through that. But when Rasulullah saw all the manifestations of Allah subhanahu wa ta'ala in 18,000 worlds, shukr lillah. To thank Allah subhanahu wa ta'ala, he prayed this 100 rak'ats after Isha. So we follow him
in that way that we want to pray this salah, salatul khair, after Isha, 100 rak'ahs, in the hope that Allah subhanahu wa ta'ala will manifest the secrets of Bismillah ar-Rahman ar-Rahim. What is the alif of ism? There's bism, but originally what is it? It is bi-ism. There's ism, alif, seen, mim. But when you put the ba, the alif disappears. It hides itself. Without the ba, the alif is appearing. Alif, as said by awliyaullah, it represents Allah. Ba represents Rasulullah sallallahu alayhi wa sallam. You have to attach yourself to him to know. Ba. So without the ba, alif, zahir, knowing. But when Rasulullah sallallahu alayhi wa sallam comes, the alif hides itself with him. It hides itself with the rahmah that's coming with him. Bismillah, what? Ar-Rahman, Ar-Rahim. So Allah subhanahu wa ta'ala has hidden himself in Rasulullah sallallahu alayhi wa sallam as being rahmatan lil alameen. So when you break up the Bismillah ar-Rahman ar-Rahim, three more letters appear, and these are, they signify alamul af'al, the world of actions of Allah subhanahu wa ta'ala, the world of attributes of Allah subhanahu wa ta'ala, and the world of zat, alamul zat, the world of the essence, if we can say that, for our understanding of Allah subhanahu wa ta'ala. That is to Rasulullah sallallahu alayhi wa sallam, it is hidden from us. But it is moving with Bismillah ar-Rahman ar-Rahim, with the ba. With the ba. So Rasulullah sallallahu alayhi wa sallam has seen that. We are in that hope. That's why we are in tariqah. And we are in tariqah for what? To fight over a chair? I am the sheikh, you are the sheikh, he is the sheikh. No. We are in tariqah that we are moving with Rasulullah sallallahu alayhi wa sallam to see that rahmah that Allah subhanahu wa ta'ala has put through Bismillah without the alif, it's hiding. In the name of Allah subhanahu wa ta'ala, the merciful, ar-Rahman, ar-Rahim. That mercy. We want to see that mercy. We want to reach that mercy. So on this night, awliyaullah have said, abd has to be hazir with his Lord. The qalb has to be hazir. What is hazir? Present. In this night, your heart has to be present with Allah. Your heart has to be viewing and witnessing and beholding Allah. When that happens, the lights of connection come. Like when you put yourself in the electric outlet, it lights up. And warul wusla, wuslat. The connection, the reaching of Allah subhanahu wa ta'ala happens in this night if your heart is present and you are viewing Allah subhanahu wa ta'ala as present. Anwarul wuslat will come and you will find, as awliyaullah have said, yajidu fiha naseem al-qurba. You will find in this night naseem, the breeze of qurbat, of closeness, nearness to Allah subhanahu wa ta'ala. So try to smell naseem, the breeze, the wind, the air of closeness to Allah subhanahu wa ta'ala tonight. Try to connect yourself with the lights of Allah subhanahu wa ta'ala tonight. By being present in your heart, by being present with Allah, and by being viewing His creation, His manifestations in His creation, like Rasulullah sallallahu alayhi wa sallam has done. Inshallah, try your best. If you cannot finish the 100 rak'ahs, at least do 2. And call Ya Rabbi, say, Ya Rabbi, I intended Salatul Khair to walk the path of Rasulullah sallallahu alayhi wa sallam, to be able to see your asma and sifat, your names and attributes. Inshallah, we can see all of that. Inshallah, Ya Rabbi, Ya Rabbi, Ya Rabbi al-Alamin, bi hurmat al-Habib sallallahu alayhi wa sallam, wa bi sirri surat al-Fatiha. نوينا ختم الخواجة كان دستور يا سيد القطب المتصرف مدد يا سلطان الأولياء أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله
محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. استغفر الله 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 العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه إنه هو التواب الرحيم من كل ذنب ومعصية من كل ما يخالف دين الإسلام من كل ما يخالف الشريعة من كل ما يخالف الطريقة من كل ما يخالف الحقيقة من كل ما يخالف المعرفة من كل ما يخالف العزيمة يا أرحم الراحمين يا الله أودعنا هذه الكلمة الشهادتين والاستغفار عندكم يا سيدي يا رسول الله وعندكم يا سيدي القطب المتصرف وعندكم يا سيدي ومولاي يا سيدي شيخ ناظم الحقاني وهم لنا وديعة عندكم يوم القيامة يا من أرسلكم الله تعالى رحمة للعالمين اللهم يا مسبب الأسباب يا مفتح الأبواب يا مقلب القلوب والأبصار يا دليل المتحيرين يا غياث المستغيثين يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد عباد رابطة الشريفة bring the presence of مولانا الشيخ into your hearts this سورة يا سيدي مددا سورة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين صلوات الشريفة اللهم صل على محمد وعلى آل محمد وسلم اللهم صل على
محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى وسلم. سورة الانشراح. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. سورة الإخلاص. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. آمين. صلوات الشريفة. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. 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 صل يا ربي وسلم على جميع الأنبياء والمرسلين
وآل كلنا أجمعين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. آمنا بالله صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إلى حضرة النبي صلى الله عليه وسلم وآله وأصحابه الكرام وإلى أرواح إخواني من الأنبياء والمرسلين خدماء شرائهم والأرواح الأمة الأربعة وإلى أرواح مشايخنا في الطريقة النقشبندية العلية خاصة إلى روح إمام الطريقة وغوث الخليقة خاجة بهاء الحق والدين محمد نقشبند وحضرة أستاذنا مولانا الشيخ محمد ناظم الحقاني وأستاذ أستاذنا سيدي الشيخ عبد الله الداغستاني وسائر ساداتنا وصديقين وآل ختم الخاجكان وسيدنا عبد الخالق الوجدواني وجميع أمواتنا وأموات المسلمين والأمة عامة أجمعين. الفاتحة. فاعلم أنه لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله سيدنا ومولانا محمد رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وسلم. لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله. لا إله إلا الله محمد النبي الله عليه صلاة الله. لا إله إلا الله محمد صافي الله عليه صلاة الله. لا إله إلا الله محمد ناجي الله عليه صلاة لا إله إلا الله محمد كليم الله عليه صلاة الله. لا إله إلا الله محمد خليل الله عليه صلاة الله. لا إله إلا الله محمد أمين الله عليه صلاة الله. لا إله إلا الله محمد
محمد شفيع الله عليه صلاة الله لا إله إلا الله محمد حبيب الله عليه صلاة الله لا إله إلا الله محمد عبد الله ورسوله صلى الله عليه وسلم إلى حضرة النبي المصطفى صلى الله عليه وسلم وآله وأصحابه الكرام وإلى أرواح سائر ساداتنا الفاتحة. الله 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 حسبنا الله ونعم الوكيل. حسبنا الله ونعم الوكيل. الله الله حق الله الله حق الله الله حي الله الله حي يا قيوم الله حي يا قيوم يا قيوم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ياهو ياهو يا دائم ياهو ياهو يا دائم الله ياهو يا دائم يا دائم يا دائم يا دائم يا الله يا دائم يا دائم يا دائم يا الله يا حليم يا حليم يا حليم يا الله يا حليم يا يا حليم يا الله يا حفيظ يا حفيظ يا حفيظ يا الله يا حفيظ يا حفيظ يا الله يا لطيف يا لطيف يا لطيف يا الله يا لطيف يا لطيف يا الله يا غفار يا غفار يا الله يا غفار يا غفار
الله يا ستار يا ستار يا ستار يا الله الله يا ستار يا ستار يا ستار يا الله يا رحيم يا رحيم يا رحيم يا الله الله يا رحيم يا رحيم يا رحيم يا الله يا كريم يا كريم يا كريم يا الله يا كريم يا كريم يا الله يا رزاق يا رزاق يا رزاق يا الله يا رزاق يا رزاق يا رزاق يا الله يا شافي يا شافي يا شافي يا الله يا شافي يا شافي يا شافي يا الله يا كافي يا كافي يا الله الله يا كافي يا كافي يا كافي يا الله يا رحمن يا رحمن يا الله يا رحمن يا رحمن يا رحمن يا الله يا سلام يا سلام يا سلام يا الله يا سلام يا سلام يا الله يا سبحان يا سبحان يا سبحان يا الله الله يا سبحان يا سبحان يا الله يا سلطان يا سلطان يا سلطان يا الله الله يا سلطان يا الله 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 أنت الله أنت الله أنت الله يا الله أنت الله أنت الله أنت الله يا الله هو الله هو الله هو الله يا الله هو الله هو الله يا الله حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم صل على محمد وعلى آل محمد وسلم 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 اللهم صل على
محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على آل محمد وسلم. صل يا ربي وسلم على جميع الأنبياء والمرسلين وآل كلنا أجمعين، والحمد لله رب العالمين على أشرف العالمين سيدنا محمد الصلوات، على أفضل العالمين سيدنا محمد الصلوات، على أكمل العالمين سيدنا محمد الصلوات، صلوات الله تعالى وملائكته وأنبيائه ورسله وجميع خلقه على محمد وعلى آل محمد عليه وعليهم السلام ورحمة الله تعالى وبركاته. ورضي الله تبارك وتعالى عن ساداتنا أصحاب رسول الله أجمعين، وعن التابعين بهم بإحسان، وعن الأمة المجتهدين الماضين، وعن العلماء المتقين، وعن الأولياء الصالحين، وعن مشايخنا في الطريقة النقشبندية العلية، قدس الله تعالى أرواحهم الزكية، ونور الله تعالى أضرحتهم المباركة، وأعاد الله تعالى علينا من بركاتهم وفيوضاتهم دائما، والحمد لله رب العالمين. الفاتحة. إلى حضرة النبي صلى الله عليه وسلم وآله وأصحابه الكرام والأرواح إخواني من الأنبياء والمرسلين وخدماء الشرعين والأرواح الأمة الأربعة والأرواح مشايخنا في الطريقة النقشبندية العلية، خاصة إلى روح إمام الطريقة وغوث الخليقة خاجة بهاء الدين النقشبندي محمد وسيل البخاري، وحضرة أستاذنا مولانا الشيخ محمد ناظم الحقاني، وأستاذي أستاذنا سيدي الشيخ عبد الله الدغستاني، وسائر ساداتنا وصديقين وآل ختم الخاجة كان، وإلى أرواح آبائنا وأمهاتنا وأبنائنا وبناتنا وإخواننا وأخواتنا وعمامنا وعماتنا وأخواننا وخالاتنا وأجدادنا وجداتنا، وإلى أرواح إلى العبا وأهل بيت النبي المصطفى والصديقين والشهداء والصالحين، وإلى الأمة عامة أجمعين، خاصة لمن نحن في جوارهم، وجميع من وصانا واستوصانا بدعاء الخير رضاء الله تعالى. الفاتحة. سبحان ربي العلي الأعلى الوهاب، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا يا ربنا تقبل منا، إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا، إنك أنت التواب الرحيم. اللهم اهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة النبي الكريم، واعف عنا يا كريم، واعف عنا يا رحيم، واغفر لنا ذنوبنا بفضلك وجودك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. اللهم ذا الحبل الشديد والأمر الرشيد، نسألك الأمن يا يوم الوعيد والجنة يوم الخلود، مع المقربين الشهود الركع السجود الموفين بالعهود، إنك رحيم ودود. اللهم لا تدع في مجلسنا هذا ذنبا إلا غفرته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا كربا إلا نفسته، ولا هما إلا فرجته، ولا عيبا إلا سترته، ولا حاجة هي لك رضا وفيها صلاحنا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم اهدنا بفضلك في من هدى، وعافنا في من عافيت، وتولنا في من توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا واصرف عنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت. تباركت ربنا وتعاليت، فلك الحمد على ما قضيت. نستغفرك اللهم ونتوب إليك. اللهم يا ربنا براءة مزال ألم يا ربي، let us take our براءة يا ربي in this night يا رب. يا ربنا براءة من الكفر، براءة من الشرك، براءة من النفاق، براءة من الأخلاق الذميمة، براءة مما سوى الله سبحانه وتعالى. اللهم تقبلنا وأدخلنا برحمتك في عبادك الصالحين. اللهم اجعلنا مع أوليائك وأنبيائك الكرام عند حبيبك صلى الله عليه وسلم. اللهم اجعلنا في مقعد صدق عند مليك مقتدر يا رب العالمين. آمين آمين آمين. بحرمة طه وياسين، وسلام على المرسلين خصوصا على سيد المرسلين، وسلامة على الحاضرين والغائبين والمؤمنين، والحمد لله رب العالمين. الفاتحة. آمين. تقبل الله تقبل الله. So inshallah we'll pray Maghrib and then do surah, recite surah Yasin three times with the special intention, and then inshallah we'll make ziyara, and we have Darga food today. Ijaz, you got food from Darga?
So real longer, not take away. Not take out. Real longer from Maulana's Darga, inshallah. May Allah subhanahu wa ta'ala give us shifa with that longer, inshallah. Ya Rabbi. إقامة شيخ. اللهم صل على محمد وعلى مدني. إقامة شيخ. كم. كم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر الله أكبر لا إله إلا الله. لا إله إلا الله، سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آتي سيدنا محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة، وابعثه مقاما محمودا الذي وعدته، وارزقنا شفاعة يوم القيامة، إنك لا تخلف الميعاد. فرض صلاة المغرب، استووا. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الأبرار لفي نعيم، وإن الفجار لفي جحيم، يصلونها يوم الدين، وما هم عنها بغائبين، وما أدراك ما يوم الدين، ثم ما أدراك ما يوم الدين. يوم لا تملك نفس لنفس شيئا، والأمر يومئذ لله. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الأبرار لفي نعيم، على الأرائك ينظرون، تعرف في وجوههم نظرة النعيم، ويسقون من رحيق مختوم، ختامه مسك، يسقون من رحيق مختوم، ختامه مسك، وفي ذلك فليتنافس المتنافسون. ومزاجه من تسنيم، عينا يشرب بها المقربون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. محمد رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم. استغفر الله استغفر الله استغفر الله. اللهم أنت السلام ومنك السلام. تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. على رسولنا صلوات. استغفر الله استغفر الله استغفر الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. سبحانك يا عظيم سبحان الله. على نعمة الإسلام وشرف الإيمان دائما الحمد لله. تعالى شأنه ولا إله غيره والله أكبر. الله أكبر كبيرا والحمد لله كثيرا كثيرا وسبحان الله وبحمده بكرة واصيلا. لا إله إلا الله وحده لا شريك لا له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان رب العلي الأعلى الوهاب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا واعف عنا واغفر لنا وارحمنا وتب علينا واهدنا واسقنا واسترنا وأصلح شأننا وشأن المسلمين وانصرنا على القوم المفسدين وانصر سلطاننا سلطان المسلمين بحرمة من أنزلت عليه سر سورة الفاتحة. صلاة الجنازة عن الغائبين. The ones that have passed away within the 24 hours periods, nobody has prayed on them, make the intention to pray on them. صلاة الجنازة الغيب. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم اغفر أحيانا وارحم موتانا واشف مرضانا وانصر سلطاننا بحرمة الفاتحة. صلاة الأوابين. الله
الفاتحة. So inshallah the night started after Maghrib. So before Maghrib was warm up. After Maghrib the real night started. And ask Allah subhanahu wa ta'ala, Allah subhanahu wa ta'ala will grant the wishes in this night. Ask that He writes you from Ahlul Jannah and that He erases your name if it's from Ahlul Nar. That is what to ask for tonight. If you are from Ahlul Jannah, you have received your bara'at. If we are still from Ahlul Nar, we have to work harder. That Allah subhanahu wa ta'ala with His mercy, with His rahmah and shafa'ah of Rasulullah sallallahu alayhi wa sallam, we move over to the other side. So what our teachers have taught us is that we read three Surah Yasin with three different intentions. So the ones that have memorized Surah Yasin, they can read it from memory. The ones that need Quran al-Kareem, there's some copies over there, some copies in the back. The ones that only want to listen is fine too, no problem. We all will get the reward inshallah. So three Surah Yasin after Maghrib. بسم الله الرحمن الرحيم دستور يا سيد القطب المتصرف مدد يا سلطان الأولياء. So we will read first Surah Yasin al-Sharif with the following intention of long life in Islam and faith in Iman. So we intend to have inshallah long life in Iman and Islam, and we will start reading the first Surah Yasin. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشروا بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون لا أتخذ من دوني آلهة يريد الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذوني إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعوني قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزل على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم
الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم بمثل ما يركبون وإن شاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون أصلوا اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمر نكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين ولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون كل شيء هالك إلا وجه له الحكم وإليه ترجعون اللهم يا ذا المن لا يمن عليه أحد يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجئين وجار المستجيرين وأمان الخائفين اللهم إن كنت كتبتني عندك في أم الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامحوا اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي وإقطار رزقي وثبتني عندك في أم الكتاب سعيدا ومرزوقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المعظم المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء ما نعلم وما لا نعلم وما أنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. We are intending to read second surah Yasin al-Sharif with the intention to ward off affliction from one's self and from the nation of Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam.
نوينا قراءة سورة ياسين بنية دفع البلاء عنا وعن الأمة المحمدية. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم، إنك لمن المرسلين على صراط مستقيم، تنزيل العزيز الرحيم، لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون، لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون، إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون، وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأخشى فهم لا يبصرون، وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون، إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشروا بمغفرة وأجر كريم، إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين، واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون، إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون، قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون، قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين، قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم، قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون، وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون، أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون، إني إذا لفي ضلال مبين، إني آمنت بربكم فاسمعون، قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون، بما غفر لي ربي وجعلني من المكرمين، وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين، إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون، يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون، ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون، وإن كل لما جميع لدينا محضرون، وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون، وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون، ليأكلوا من ثمره وما عملت أيديهما فلا يشكرون، سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون، وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون، والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم، والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم، لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون، وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون، وخلقنا لهم من مثله ما يركبون، وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون، إلا رحمة منا ومتاعا إلى حين، وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعل لكم ترحمون، وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين، وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين، ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين، ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون، فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون، ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون، قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا، هذا ما وعد الرحمن وصدق المرسلون، إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون، فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون، إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون، هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون، لهم فيها فاكهة ولهم ما يدعون، سلام قولا من رب رحيم،
سلام قولا من رب رحيم، سلام قولا من رب رحيم. وامتازوا اليوم أيها المجرمون، ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين، وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون، هذه جهنم التي كنتم توعدون، اصلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين. لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون. وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون. ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون. بسم الله الرحمن الرحيم. اللهم يا ذا المن لا يمن عليه أحد، يا ذا الجلال والإكرام، يا ذا الطول والإنعام، لا إله إلا أنت ظهر اللاجئين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في أم الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق، فامحو اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي وإقطار رزقي، وثبتني عندك في أم الكتاب سعيدا ومرزوقا للخيرات، فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المعظم المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم، أن تكشف عنا من البلاء ما نعلم وما لا نعلم وما أنت به أعلم، إنك أنت الأعز الأكرم. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. We intend to read third time Surah Yasin al-Sharif with the intention of receiving one's sustenance without reliance on mankind. يا ربي. المرة الثالثة نوينا نية الرزق والاستغناء عن الناس قراءة سورة ياسين الشريف. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم، إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم، لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأثقال فهم مقمحون. وجعلنا يبصرون، وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب، فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون.
قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا لا إلى أليم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم يسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم تكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين
لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم اللهم يا ذا المن لا يمن عليه أحد يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللاجئين وجار المستجيرين وأمان الخائفين اللهم إن كنت كتبتني عندك في أم الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقدرا علي في الرزق فامحو اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي وإقطار رزقي وثبتني عندك في أم الكتاب سعيدا ومرزوقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المعظم المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء ما نعلم وما لا نعلم وما أنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إلى حضرة النبي صلى الله عليه وسلم وآله وأصحابه الكرام وإلى أرواح إخوانهم من الأنبياء والمرسلين خدماء شرائهم والأرواح لمة الأربعة وإلى أرواح مشايخنا في الطريقة النقشبندية العلية خاصة إلى روح إمام الطريقة وغوث الخليقة خواجة بهاء الدين النقشبندي محمد وسيل البخاري وحضرة أستاذنا سيدنا الشيخ ناظم الحقاني وأستاذ أستاذنا سيدنا الشيخ عبد الله الفائز الدغستاني وسائر سادات المصدقين وآل ختم الخاجة كان And to the souls of our fathers, our mothers, our grandfathers, our grandmothers, our aunts, our uncles, our brothers and sisters, children, family, relatives and friends, and all that has passed on to the other life from Ummah Muhammad sallallahu alayhi wa sallam, especially our brothers and sisters in tariqah, rida anillahi ta'ala, al-fatiha. Ameen. Taqabbal Allah. May Allah accept our humble recitation. Inshallah, we will... do ziyara. So with ziyara, try to not to touch or kiss the container or the case, so we be clean like that. And there's a magnifier at the top, so you can come close and look at the hair, but don't stand 10 minutes. It happened before. Just look, take a glance, send your salawat on Rasulullah sallallahu alaihi wasallam. And we continue, inshallah. And after the men are done, the ladies will take the holy hair and they perform ziyara, inshallah, upstairs. And the same thing goes to the ladies. Don't take too long. Come close, give your respect and salam. Look at the holy hair and let the others also look at the holy hair. Ya Nabi, salam alayka, ya Rasul. سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك يا نبي
السلام عليك يا رسول السلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك أنت شمس أنت بدر أنت نور فوق نور أنت مصباح الصدور يا رسول الله أنت مصباح الصدور يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك أشرق الكون ابتهاجا بوجود المصطفى أحمد ولأهل الكون أنس يا رسول الله وسرور قد تجدد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك فاطربوا يا أهل المثاني فهزاروا اليمن غرد واستضيئوا بجمال يا رسول الله فقفي الحسن تفرد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك ولنا البشرى بسعد مستمر ليس ينفد حيث أوتينا عطاء يا رسول الله جمع فخر المؤبد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك فلربي كل حمد جل أن يحصره العد إذ حبا
نبي وجودي يا رسول الله المصطفى الهادي محمد يا نبي سلام عليك يا رسول سلام عليك حبيبي يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركة كل من صلى عليه النبي يا من حضر النبي خير البشر النبي يا من حضر النبي خير البشر من دنا له القمر والغزل سلم عليه النبي صلوا عليه صلوا عليه صلوات الله عليه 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 وينال البركة كل من صلى عليه النبي ذاك العروس ذكره يحيي النفوس النبي ذاك العروس ذكره يحيي النفوس النصارى والمجوس أثموا على يدي النبي صلوا عليه صلوات الله عليه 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 وينال البركة كل من صلى عليه النبي ذاك المليح قوله قول فصيح النبي ذاك المليح قوله قول فصيح والقرآن شيء صحيح الذي أنزل عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه النبي يا حاضرين اعلموا علم الحاضرين اعلموا علم اليقين أن رب الصلاة عليه النبي صلوا عليه صلي عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه النبي المجتبى الذي نازل قباء النبي المجتبى الذي نازل قباء أظهر الدين والنبى كلكم صلوا عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه النبي المصطفى ابن زمزم والصفا النبي المصطفى ابن زمزم والصفا
من تعالى شرفا كلكم صلوا عليه النبي صلوا عليه علي صلوات الله عليه وينال البركة كل من صلى عليه الحسن ثم الحسين للنبي قرة عين الحسن ثم الحسين للنبي قرة عين نورهم كالكوكبين جدهم صلوا عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركة كل من صلى عليه إن شاء الله بسم الله الرحمن الرحيم we will bring shahada in front of Rasulullah sallallahu alaihi wasallam's holy hair. This hair is from Maulana Sheikh Nazim's, Maulana Sheikh Hisham's lock of hair. And inshallah he has given us tonight to make a ziyara. Bismillah ar-Rahman ar-Rahim. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadan abduhu wa rasuluh. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا ورضينا بالقرآن كتابا وبالكعبة قبلة وبسيدنا الشيخ محمد ناظم الحقاني وبسيدنا الشيخ هشام القباني شيخا لنا ومرشدا والله على ما نقول وكيل وحسبنا الله ونعم الوكيل الله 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 حق الله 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 حق الله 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 حق حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم إنا نسألك ونتوجه إليك بحبيبك المصطفى صلى الله عليه وسلم يا حبيبنا يا محمد صلى الله عليه وسلم إنا نتوسل بك إلى ربك في قضاء حاجتنا هذه فاشفع لنا عند المولى العظيم يا نعم الرسول الطاهر اللهم اجعلنا من أصحاب الجنة اللهم اجعلنا من أهل الجنة اللهم لا تجعلنا من أهل النيران اللهم لا تجعلنا من أهل الكفر والنفاق اللهم لا تجعلنا من المشركين اللهم لا تجعلنا من الفاسقين اللهم اجعلنا مع المؤمنين اللهم اجعلنا مع المسلمين اللهم اجعلنا مع الصحابة الكرام اللهم اجعلنا مع أهل البيت اللهم اجعلنا عند حبيبك المصطفى صلى الله عليه وسلم فاشفع لنا عند المولى العظيم يا نعم الرسول الطاهر اللهم شفعه فينا بجاهه عندك وصلي يا ربي وسلم وبارك على سيدنا محمد وآله وأصحابه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة Can you bring it up or because I try to take it down just if you can Can you see it? This is the ziyarah for the viewers May Allah subhanahu wa ta'ala accept our attendance and their attendance inshallah طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أيها المبعوث فينا جئت
جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع. طالع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا، ماذا لله داع. اللهم اجعلنا من خير المصلين والمسلمين عليه، ومن خير المقربين منه والواردين عليه، ومن أخيار المحبين فيه والمحبوبين لديه. اللهم فرحنا به في عرصات يوم القيامة، اللهم اجعله لنا دليلا إلى الجنة، بلا مؤونة ولا مشقة ولا مناقشة الحساب. اللهم واجعله مقبلا علينا، ولا تجعله غاضبا علينا، واغفر لنا ولوالدينا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، وتابع بيننا وبينهم بالخيرات. رب اغفر وارحم، وأنت خير الراحمين. آمين آمين آمين. بحرمة الحبيب صلى الله عليه وسلم، وبسر سورة الفاتحة. آمين. Very welcome Hassan. Is it time for Aisha? Yeah, inshallah. So inshallah we pray Aisha. I'm keeping you longer. Overtime. Overtime, people get paid overtime. Double. We pray Asha and then we pray two rak'ats and then we can go down and eat inshallah. Allahu Akbar, Allahu Akbar. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الصلاة والسلام عليك يا من أرسله الله تعالى رحمة للعالمين. الصلاة والسلام عليك، عليك وعلى آلك وأصحابك أجمعين. الصلاة والسلام عليكم يا أنبياء الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آتي سيدنا محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة، وبعث مقاما محمودا الذي وعدت، وارزقنا شفاعة يوم القيامة، إنك لا تخلف الميعاد. إقامة شيخ. اللهم صل على سيدنا محمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. فرض صلاة العشاء. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولمن خاف مقام ربه جنتان، فبأي آلاء ربكما تكذبان؟ ذواتا أفنان، فبأي آلاء ربكما تكذبان؟ فيهما عينان تجريان، فبأي آلاء ربكما تكذبان؟ فيهما من كل فاكهة زوجان، فبأي آلاء ربكما تكذبان؟ الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فيهن خيرات حسان، فبأي آلاء ربكما تكذبان؟ حور مقصورات في الخيام، فبأي آلاء ربكما تكذبان؟
لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم. استغفر الله استغفر الله استغفر الله. اللهم أنت السلام ومنك السلام تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير.
على رسول الصلوات. استغفر الله استغفر الله استغفر الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. سبحانك يا عظيم. سبحان الله. دائما الحمد لله على شأن ولا إله غير الله أكبر. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة واصيلا. لا إله إلا الله وحده لا شريك لا له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان ربي العلي الأعلى الوهاب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم اجعل جمعنا هذا جمعا مغفورا وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تجعل فينا شقيا ولا محروما. اللهم زدنا ولا تنقصنا. اللهم أكرمنا ولا تهنا. اللهم أعطنا ولا تحرمنا. اللهم آثرنا ولا تؤثر علينا. اللهم ارضنا وارض عنا. وصلي يا ربي وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. So inshallah we'll make the intention of Salatul Khair two rak'ats and the rest you can continue at home inshallah. The first rak'a فاتحة and then 10 times Suratul Ikhlas. إخلاص الشريف تو ركعات صلاة الخير. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو
الله أحد، الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم أنت السلام ومنك السلام، تباركت وتعاليت يا ذا الجلال والإكرام. بسم الله الرحمن الرحيم. اللهم إنا نسألك من الخير كله، عاجله وآجله، ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله، عاجله وآجله، ما علمنا منه وما لم نعلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برحمتك يا عزيز يا غفار، أدخلنا الجنان مع عبادك الصالحين. آمين آمين آمين. بحرمة الحبيب صلى الله عليه وسلم وبسر سورة الفاتحة.